سرکار فرمیندن، میں ݙاڈھا مونجھا ہم۔ غلام عرض کیتی، کریما، اللہ تیکوں کݙہیں مونجھ نہ ݙیواوے۔ اللہ کرے مونجھ دا پیرا رب تیݙے گھر وچ وی نہ ݙیواوے۔ یارو، ایمان نال آکھو ہاں، صحابہ تاں دعا منگدے ہن، آپاں وی منگدے رہندوں یا کائنا؟ پر توں آکھیسو سئیں تیݙے نال تاں رلے ٻیٹھوں، اڳے پچھے کائیں سے منگدے۔ نہ وے نہ یار، منگدے رہندوں۔ جیڑھے ویلے آہدوں اللہم صل علی سیدنا محمد، کیا معنی ایندا؟ اے اللہ، اساݙے کریم تے ہر ویلے کرم دیاں بارشاں وسیا، اساݙے مدنی تے ہر ویلے تیݙی رحمت دی برسات ہووے، ہر غم کنوں فارغ سوہݨے محمد دی ذات ہووے۔ او ماہی وسدا وسدی کل کائنات ہووے۔ اساں آہدوں سئیاں توں وی وسدا رہیں، شالا جھوک وی وسدی رہے۔ جھوک سݙیندن ٻالیں ٻچیں کوں، خویش قبیلے کوں۔ جݙاں آہدوں وعلی آل سیدنا محمد، آہدوں اللہ ساݙے مدنی وی وسدے رہن، جھوک وی وسدی رہے۔ یا رسول اللہ، تیݙی وی خیر، تیݙے اس کس دی وی خیر۔ اوئے مسلمانو، جئیں مدنی دی خیر کیتے، رب کنے جھولی وچھائی کائنی، ایمان آلی دولت اوندے پکھے وچ آئی کائنی۔ سرکار فرمیندن، میں مونجھا ہم، امت دے غم وچ مونجھا ہم۔ یا رسول اللہ، مونجھاں کئی قسم دیاں ہوندین، کہیں کوں ٻالیں دی مونجھ، کہیں کوں پیو ماء دی مونجھ، کہیں کوں سڄݨیں دی مونجھ۔ تہاکوں کیا دی مونجھ ہئی؟ فرمائنے، نہ مونجھ ہئی میکوں ٻال دی، نہ مونجھ ہئی مال دی، نہ مونجھ ہئی میکوں اپݨی جان دی، اوئے مونجھ ہئی تاں ہک امت دے مجرمان دی۔ اوئے مسلمانو، اندازہ تاں کرو، اوئے جرم تیݙے ہوون، گناہ میݙے ہوون، سرکار کیوں ٻیٹھے روندن؟ فرمائنے، میݙا شان اے، کانٹا چبھے کسی کو تو روتے ہیں ہم امیر، دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہے۔ فرمائنے لوگو، ساری امت جیڑھی اے جسم روح میں محمد دی ذات۔ فرمائنے روح میں محمد دی ذات اے، جیڑھے ویلے جسم ݙکھے، جسم کوں تکلیف پڄے، ایمان نال آکھاں روح ݙکھدے یا کائنا؟ یار اگر پیر اچ کویلی چک مارے ول وی روح ݙکھدے، ہتھ کوں تکلیف تھیوے ول وی روح ݙکھدے، سر وچ درد ہووے ول وی روح ݙکھدے۔ لیکن مسلمانو، فرمائنے جݙاں میݙا امتی مشرق مغرب وچ گریہ زار ہوندے، اوندے ݙکھے کوں ݙیہدے میں محمد دے دل تے وی بار ہو۔ وے یار مدنی تاں اتنی امت نال محبت لاوے، امتی اذان سݨ تے مسیت لنگھ نہ آوے۔ وے مسلمانو، وفادار امتی ہوں ویلے بݨسوں، جئیں ویلے سرکار فرمیندن، نماز میں محمد دے اکھیں دی ٹھنڈک اے۔ اذان سݨ تے جے رخ وٹیسیں، قیامت آلے ݙیہاڑے جے محمد متھے نہ لاتا، ول کن تے ویسیں۔ نہ نہ، اڄ یاری بݨا تے ونڄ۔ اچانک پئے مردن لوگ، حضور دے متھے لڳݨ جوڳا اپݨے آپ کوں بݨا تے ونڄ۔ سرکار فرمیندن، امت دے غم میکوں اتنی روایا، عشاء ڈھل ڳئی، ہنجھوں والا دریا سکݨ اچ نہ آیا۔ میں آکھیم، ربا، اڄ ہیں مونجھ کوں ونڄاوݨا اے، کہیں مونجھے کوں بھاکل پاوݨا اے، پر جتھ تئیں فرماوݨا اے، میں ہوندا جھڳا وساوݨا اے۔ سئیں، آپے تیݙا محبوب کوئی کم کریندا کائنی، جے تاݨی آرڈر رب میکوں ݙیندا کائنی۔ میݙا ربا، اڄ جتھ تئیں فرماوݨا اے، میں ہوں مونجھے کوں بھاکل پاوݨا اے۔ یارو، سرکار جو ٻیٹھے پچھدن، جیڑھا میݙی سک اچ ہووے ہوں کنے ونڄاں، ہن کوئی جیڑھے حضور کیتے سکدے ہوون؟ ݙو چار ہن یا پنج ست ہن۔ مرشد بابا فرید الدین مسعود گنج شکر فرمیندن، او ہک ݙو نہ، پنج ست نہ، کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، او گھر گھر ٻلدی اڳ، میں سمجھم ہک میں لٹی، اتھاں لٹیا سارا جڳ۔ فرمیندے اڄ ابوبکر کنے ونڄݨ تے چھکدی اے، بلال کنے ونڄݨ تے چھکدی اے۔ وے رنگ تاں ساریں دا وکھرا تے عجیب ہا، پر معراج آلی رات جئیں کنے پئے ویندن، آکھو بی بی ام ہانی دا ساریں کنوں اچھا نصیب ہا۔ اللہ فرمائے، محبوبا، اوویں تاں تیݙے عشق چ سکدی ساری جہانی اے، پر ہک وکھری دیوانی اے، جیندا ناں بی بی ام ہانی اے۔ محبوبا، اڄ سارا جہان ہک پاسے، پر اوں غریب بی بی the آستان ہک پاسے۔